tous, bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais préparer des petits fours coco au safran et des nougatines au sésame. Deux recettes super délicieuses et très faciles à préparer. Vous allez trouver les ingrédients dans la barre d'infos. Salam alaikum, مرحبا بكم في قناة اشك نديريس. نتمنى تكونوا على خير. اليوم ان شاء الله غادي نحضر حلوة الكوك بالزعفران والنوغاتين بالزنجلان، لذاذ بزاف وسهلين في التحضير، نتمنى يعجبكم. بالنسبه للمكونات الحلوه ديال الكوك بور لي بتي فور او كوكو، غادي نحتاجو الكوك، لا نوا د كوكو، السكر، لو سكر، البشور حامضه، لو زيت دان سيترون، الزبده، لو بور، جوج البيضات، لي زو، الزعفران بودره، لو سافران ان بودر، واحد ساشي ديال الفاني، ان ساشي دو فاني. واحد الاناء وضعت الكوك. Dans un bol, j'ai mis la noix de coco, نضيف السكر, je rajoute le sucre, البيض, les œufs. بالنسبة للبيض على حسب الحجم ديالو تقدروا تستعملوا جوج أو ثلاثة. Pour les œufs, dépend de la taille, 2 ou bien 3. نضيف مبشور حامضة, je rajoute le zeste d'un citron. في واحد الكاسرول غادي نوضع الزبدة باش تذوب. Dans une casserole, je vais mettre le beurre pour la faire fondre. نضيف ليها الزعفران, je rajoute le safran. ونضيف هاد جوج المكونات بعد ما خلطتهم على الخليط الاول. Je rajoute le mélange de beurre et le safran à mon premier mélange. نضيف الساشي ديال الفاني, je rajoute la vanille. نخلط مزيان هاد المكونات, je mélange bien. نوضع الخليط ديالي في واحد الجيب حلواني. Je mets mon mélange dans une poche à douille. Mon mélange doit être souple et facile à pocher. الخليط ديالي خاصو يكون رطب وسهل يخرج من الجيب الحلواني. هذا علاش قلت لكم تقدروا تحتاجوا جوج ديال البيضات اولا ثلاثه. بعد ما ساليت غادي نقادهم بيديا. je vais essayer de les former. سخنت الفران على 175 درجه وغادي نوضع فيه الحلوه ديالي 20 دقيقه. j'ai préchauffé le four à 175 degrés. je vais enfourner mon gâteau 20 minutes. في هذا الوقت هذا غادي نحضر النوغاتين. je vais préparer la nougatine en attendant. بالنسبه للمكونات غادي نحتاج الزنجلان. pour les ingrédients j'aurai besoin des sésames, الزبده, le beurre, السكر, le sucre, العسل, le miel, الكريمه السائله, la crème liquide. في واحد الكاسرول غادي نوضع الكريمه السائله. dans une casserole je vais mettre la crème liquide, والسكر, le sucre, العسل, le miel. نخلط هاد المكونات ونوضعهم على نار مهيله. je mélange les ingrédients et je vais les mettre sur le feu. مع التحريك المستمر حتى يذوب السكر sans cesser de remuer. الخليط كيخصو يكون على هذا الشكل هذا. نخلوه فوق النار تقريبا 5 ديال الدقائق حتى نحصلوا على هذا القوام. on laisse sur le feu 5 minutes jusqu'à obtenir cette texture. نزولو من على النار hors du feu. نضيف الزنجلان, je rajoute les sésames والزبده, le beurre. نخلط مزيان, je mélange bien jusqu'à ce que le beurre soit bien incorporé. نخلط مزيان حتى تذوب الزبده مع السخونيه ديال الخليط. خديت واحد المول ديال السيليكون على هذا الشكل وغادي نوضع فيه نص معلقه صغيره ديال الخليط. غادي نعمرو نصف المساحه ديال الدائره ديال المول. النوغاتين ديالنا خاص يكونوا رقاق باش ما يجوش قاصحين. الخليط ديالنا مع الحراره ديال الفران غادي يزيد يتسرح. je place une demi cuillère à café
de mélange. Il ne faut remplir que la moitié de la surface de chaque moule. Les nougatines doivent être fines car le mélange va s'étaler à la cuisson. كما كتشوفوا معايا على هذا الشكل هذا. سخنت الفران على 170 درجة وغادي نوضعهم فيه 15 دقيقة. J'ai préchauffé le four à 170 degrés. Je vais enfourner mes nougatines 15 minutes. في هذا الوقت هذا الحلوة الأولى ديالي طابت. Mon premier gâteau est prêt. غادي نخليه يبرد واحد شوية. ذوبت الشكلاط وغادي نغمس فيه الحلوة ديالي. J'ai fait fondre le chocolat et je vais les plonger. بعد ما كملت الشكلاط اللي بقى ليا وضعته في واحد الجيب وغادي ندير خطوط للتزيين. Avec le chocolat qui est resté, je vais faire quelques traits sur mon gâteau. نخليه ينشف. Je laisse sécher. النوغاتين ديالي وجد. ما nougatine est prête. نخليها تبرد واحد شوية عاد نزولها من المول. Je laisse refroidir un petit peu puis je démoule. نعاود نفس العملية مع الخليط اللي بقى ليا. Je refais la même opération avec le mélange qui est resté. كيكون قصح واحد شوية ماشي مشكل. في هذا الوقت هذا غادي نحضر الكاناش ديال الشكلاط. Je vais préparer la ganache au chocolat. في واحد الإناء وضعت الشكلاط dans un bol. J'ai mis le chocolat. صبيت عليه الكريمة سائلة اللي سخنت. Je verse la crème liquide chaude sur le chocolat. نخليهم واحد شوية عاد نحرك مزيان حتى يذوب الشكلاط. Je laisse un petit peu. Après je mélange les deux ingrédients. نضيف الزبدة. Je rajoute le beurre. Je mélange bien pour incorporer le beurre. نخلط مزيان باش تنسجم الزبدة مع الشكلاط. غطيته بالبلاستيك الغذائي اللي خاصو يلمس الخليط. Je filme au contact ونضعه في الثلاجة حتى يبس مزيان. Je place au frigo. بعد ما وجد النوغاتين ديالي غادي نوضع الكاناش الشوكولا فوق واحد الدائرة من الجهة اليميسة ونغطيها الدائرة الثانية. ما نكتروش بزاف من الكاناش باش ما تخرجش لينا من الجناب. نضغطو مزيان ونزولو الزائد ديال الشوكولا. Sur une nougatine, je mets la ganache au chocolat. Sur le côté lisse, je dépose une deuxième nougatine. Il faut pas mettre trop de ganache. On appuie les deux nougatines et on enlève le plus de chocolat. ونستمر حتى نكمل الكمية اللي عندي. بعد ما ساليت وضعتهم في الثلاجة. Je place au frigo. وكنقدمهم بالصحة والراحة. كما كتشوفوا معايا كيجيو في المنظر زوينين والمذاق كيجي رائع. الحلوة ديال الكوك بالزعفران جات لذيذة بزاف والمزيج ديال الحامض والزعفران عطا واحد المذاق مميز. والنوغاتين بالزنجلان حتى هما جاو لذاذ بزاف مقرمشين ومعسلين. Mes recettes sont prêtes, super délicieuses. Les petits fours à la noix, le mélange de safran et le zeste de citron a donné un très bon goût et les nougatines au sésame, croustillantes, croquantes et caramélisées et super délicieuses. نتمنى الوصفات ديال اليوم يعجبوكم وتجربوهم ولا جربتوهم ما تنساوش تردوا عليا اخبار. On se donne rendez-vous mercredi prochain ان شاء الله pour une nouvelle recette. نتلاقاو ان شاء الله نهار الاربعاء مع وصفة جديدة. دمتم في رعاية الله والسلام عليكم.